هن دل کي زخم پنهنجا ڏيندا آهن وري ملم ۽ پٽيون ڪرڻ به پنهنجا ايندا آهن. وڏي احساس ۽ محبت ۾. الائي ته ڪيئن طعنن ۽ ميڻن جا غداري جا اهي ڇرا هڻي وار ڪندا آهن ته وري ڏکئي وقت ۾. پنهنجا ئي دلاسا ڏئي انهي ئي ڪنڌن تي پٺيون ٺپي پيار جو احساس ڏيرائيندا آهن. ۽ اهو ئي ساڳيون دوستن جي دغا تان ڪٺل ٿر جي محبوب ماڳ ڳوٺ چاڙهيهار منجهان ولي محمد سميجو. ساجد ڀاء اهو ٻڌائيندو هلان ته وقت ۽ محبت پيار هڪ ان پاڪ ان چيز جو نالو آهي جيڪا هن جي عزت ڪري محبوب پنهنجي اکين تي ويرائيندا آهن پر ان دوست به اهي دوستي ۾ اچي ٿا وڃن جيڪي پيار جي ڪا اهميت ناهن ڄاڻندا. الائي ته ڇو وقت سکي وقت ۾ پنهنجا هوندا آهن ۽ پرائي جڏهن ڏکيو وقت ايندو آهي تڏهن محبت جي بي حرمتي ڪري ان قرب جي ڪوٽ کي ۽ انهيء محبت جي وڇايل ڄار تي هنن جا احساس ۽ ٿورا ۽ محبتون قرب سڀ هڪ ئي ڌڪ ۾ لتاڙي انهن جي ارمانن تي اهو قهر جو بلڊوگر هلائي ڇڏندا آهن جي انسان جي دل چڪنا چور ٿي پوندي آهي جيئن ڄڻ ڪو شيشو ٽٽي ته وري نه جڙي ائين ئي آهي واقعي ڪنهن سچ چيو آهي دوست هڪ هيرو هوندو آهي هيرو ٽٽڻ کان پوء ڪڏهن به ناهي جڙندو. ساجد ڀاء هن ماضي جا مليل درد. رڻ ۾ اڃايل مور کان گهٽ ناهن. الائي ته ڇو جڏهن به دل اڪيلي ٿيندي آهي ته ان پنهنجي پياري دوست جون ڳالهيون سيڙيندي الائي ته ڇو دل پنهنجي ڪيل ان واعدن ۽ دوستي سان دوستن ۾ سٺو هلندڙ احساس ڏيرائيندي دل پنهنجا ٺڪاڻا پاڻ ڳولي ليندي آهي دل کي ها دل کي ڇڙڪائيندڙ اهي ڳالهيون دوست جون کل ۽ مذاقون زماني ۾ هڪ ئي هياسين. الائي ته ڪيئن وقت گذري ويو ڪا خبر ئي ڪونه پئي. اهو ڪڏهن به نه غور ڏنم نه ڪڏهن به سوچيم ته هن سکي وقت جا ماڻهو ڪنهن ڏکي وقت جي مسافري وانگر مٽجي ويندا. ساجد ڀاء هينئر مان دوستن جي دغان تي ائين سوچي هڪ جبل جو پنڌ جهاڳي رهيو آهيان. جبل جي پنڌ ۾ ڏک به آهن ته سک به آهن. جانور آهن ته پيار جي وري سٺي موٽ به ملندي آهي. ٿي ويل پراڻيون غلطيون الائي ته ڇو هاڻي دل پاڻ اهو ئي چوندي آهي ته ميڙي سيڙي سڏيم سوين سور ميڙي سيڙي سڏيم سوين سور پلٽي پيا پور اڄ به تنهنجا اندر ۾ الائي ته ڇو هي وري دل ائين ئي چوندي آهي ته رنگن ڀريون راتون وري توسان روح رياڻيون ڪجن. توکان اهو به پڇجي. ها توکان اهو به پڇجي ته پنهنجي گذري ويل ماضي تي لڻڪ هاريندو آهين يا نه؟ مون کي ياد به ڪندو آهين يا نه؟ مان مڃان ٿو ته تون سنگدل آهين، وڏي ڪٺور دل رکندو آهين. تون هڪ پٿر جي ان وانگر آهين، تون ڪو ميڻ بتي يا ڪو ناريل وانگر اسان آهيون. اسان ناريل وانگر ٻاهريان ڪڙڪ آهيون ته اندريان ناريل جي ملائي وانگر مٺا ۽ نرم آهيون. ها پرين، ها پرين اڄ به ان يادگيرين، اڄ به ان يادگيرين جي ٿر جي پٽن تي ويهي، انهي اداس پٽن تي ويهي سوچندو آهيان توسان، تو اسان کي انهي ٽشو وانگر سمجهو جيڪو ٽشو کي استعمال ڪرڻ کان پوء ڦٽو ڪري ڇڏبو آهي. تو به اسان کي اڇلي ڇڏي ائين اسان کي ڦاٽل ڪپڙن جيئن اسان کي اڇلي ڇڏي ائين اسان کي ڦاٽل ڪپڙن جيئن اسان کي ٿر ۾ ٿوهر ٿيندا آهن دل ۾ درد تيئن اسان کي ها سڄڻ سائين اڄ به جڏهن شام جا پاڇا لڙڻ ايندا آهن ته انهي ئي پاڇن کان تنهنجو پڇائون ڪندو آهيان انهي ئي روهڙي جي خوبصورت لامن ۾ توسان گڏ ڪيل قرب ۽ ڪچهريون ۽ موسمون ۽ مغروريون ها پرين توکي ڪهڙي خبر ته ان چمڪندڙ چانڊوڪي جون دوستن جون ڪيل دغائون جڏهن به چوڏهين جو چنڊ اها پنهنجي پنهنجي روشني ڏيکارندو آهي. يقين جي پچين تي دل پنهنجو پاڻ ڌڪ هڻي مٿي تي ڌڪ هڻي اهو ئي چوندو آهيان. تنهنجي ديدار لاء تڙپي رنو آهيان. تنهنجي ديدار لاء تڙپي رنو آهيان، ڀنو آهيان، جڏهن توکان ڇنو آهيان، ڀنو آهيان، رنو آهيان. اهي ٿر جون سڀئي واٽون جٿي تو پيرڙا پاتا. ها اهي ٿر جون سڀئي واٽون جٿي تو پيرڙا پاتا، اتي مان رنو آهيان، ڀنو آهيان. ها پرين! الائي ته ڇو ان موسمن وانگر پاڻ کي مٽائي ڇڏي. ڪنجن جي جين ولر وانگر جين وڳ مان ٽٽل هڪ ڪونج وانگر. انهي بيدرد رڻ ۾ آواز ڏيندل آئون اڪيلو هڪ شخص ئي رهجي ويو آهيان. اهو ئي ساڳيون ولي محمد، اهو ئي ساڳيون سميجو. اڄ به هي دل توکي ساريندي آهي، توکي قرب جي ڪوٺ ڏئي. انهي محبتن جي. انهي محبتن جي فصل کي مان پاڻي ڏيڻ چاهيان ٿو وري به تنهنجي هن دل جي اڱڻ تي اهي غلام گلاب محبت جا گلاب جا ٻوٽا پوکڻ چاهيان ٿو. مڃان ٿو ته منهنجي دل تي تو خنجر وايو پر پوء به مون توکي پنهنجو ڪري ڀايو. مڃان ٿو ته انهن ماڻهن مان ڪڏهن به دوستي يا وفائي جي اميد نه رکبي آهي، جيڪي پيار جي بي حرمتي ڪري احساسن جي ڪوٽ کي ڪيرائي هليا ويندا آهن ۽ پنهنجي دوستن جي دوستين کي سچي دوستين کي پنهنجي پيرن سان ٿڏي ۽ ڌتڪار ڏئي وري اهي ماڻهو انهي وقت تي وڃي پڇتائيندا آهن پر پوء به انهن ماڻهن کي الائي ته ڇو اسان پنهنجي سر جو تاج ڪرڻ جي لاء اڄ به تيار آهيون ته ڪلهه به تيار آهيون هي بس چنڊ ڪڪر ڌرتي چنڊ تارا. سائين عبدالشاهه لطيف ڀٽائي سچل سرمند قلندر شهباز سائين عبدالله شاهه غازي اهو ئي ساڳيون منوڙو اهو ئي ساڳي مڪلي موهن جو دڙو اهو ئي ساڳيون راضي شاهه ننگر پارڪر محمد شاهه احمد شاهه سڀني ان مڻين ڀلاري ڀٽن سڀني ان اوليان ولين جا مان چڪر هڻندو آهيان ۽ دعائون گهرندو رهندو آهيان سمجهه انهي خوابن جي اڱڻن ۾ انهن سڀني بزرگن جون اهي حاضريون ڀرندو رهندو آهيان. هي ويران دل انهي ئي اڱڻن تي چڪر ڪٽندي رهندي آهي. وري انهي احساسن ۽ جذباتن ۾ مان تنهنجو ئي انتظار ڪندم. آئون اهو ئي تنهنجو پنهنجو ساڳيو انهي ئي پراڻن پڊن ڳوٺ چاڙ يار کان ولي محمد سميجو تنهنجي احساس ۽ قرب تنهنجي نيڻن جي انهي نشيلن ادائن مان ڪٺل هي رلي ويل پيار جي اڌ راهه ۾ ۽ قرب جو محل به اڌ ۾ ڇڏي هليو وئين. اڄ به تنهنجو آهيان ته ڪل به انهي ئي تنهنجي رستن تي توکي آواز ڏيندو ئي رهندم. ها پرين، آواز ڏيندو ئي رهندم.